پہلے ݙیکھ کے آیا، پچھے آ کے اعلان کیتا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ تساں تھوڑے ٻیٹھے وے، میرے ذہن چ ڳالھ کائنی کہ تھوڑے ٻیٹھے وے۔ اگر میں خطاب دروسی کیتی ٻیٹھا ہوں، میں او مولوی نہیں، مجمع کوں ݙٹھا تے ول دھاڑ دھاڑ بندے نہ ہوئے تے تلے ٻہہ کر ٻیٹھا۔ میں خلوص نیت نال نبی دے ذکر کر ٻیٹھا۔ اگر تساں خلوص نیت نال آئے ٻیٹھے وے، سبحان اللہ اچی۔ نبی دے ذکر کنجوسی نہیں بݨدی۔ یا تاں آؤ نہ، یا سݙواؤ نہ۔ اگر سݙوائے وے میں آ ڳیا۔ محبت نال سرکار، ڳالھ سݨو اے، اساں اڄ خوش نصیب ہیں۔ اوندے ذکر وچ ٻیٹھے ہیں، جیندا ذاکر خود رب رحمان۔ میں منبر و محراب دی قسم چا کے آہدا، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ذکر بعد وچ ہے، پہلے ہے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ اڄ اس مصطفیٰ دے ذکر وچ ٻیٹھے ہیں، جیندا ذاکر رب وی ہے تے رب دے فرشتے وی ہے۔ او خدا ہو کے مصطفیٰ دا ذکر کرے، او فرشتے پاک ہو کے نبی دا ذکر کرے۔ سݨدے ٻیٹھے ہی نہیں؟ اڄ خوش نصیب نے، اوہ تاں سارے دیوار پر مک ویندی، کہیں دی ہوٹل تے، کہیں دی ڳلی وچ، کہیں دی بازار وچ۔ فضول ڳالھیں کریندے کریندے۔ جیڑھے فضول ڳالھیں کریندے، نامہ اعمال گناہ لکھے نے۔ جیڑھے ذکر نبی وچ آ ٻہندے، نامہ اعمال نیکی لکھی۔ خوش نصیب بندے ہی بھائی ظفر بہانہ بݨائے، لوگوں کوں اکٹھا کر، اگر موسم تاں خراب ہے، انہیں نہ ودے رہو، اڄ کٹھے تھی پئو، اڄ یار دا ذکر کرو۔ میں سوہݨی سجی پئی، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ عزت عطا فرماوے۔ سݨدے ٻیٹھے ہی وے کوئی۔ سبحان اللہ۔ ݙو ڳالھیں کراں صرف معراج النبی دیاں، تے حاضری مکمل۔ سفر معراج شروع کیویں تھئے؟ سرکار جناب سیدہ ام ہانی پاک دے گھر آرام فرما ہن۔ ام ہانی کون ہے؟ پیر علی دی ہمشیرہ۔ جیڑھا علی دا ناں سݨ کے خوش تھی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ 13 رجب، اے مہینہ جا چلدا پیا، اے علی دی ولادت دا وی ہی وے، معراج دا وی ہی وے۔ میں صرف معراج دی کوئی ہک آیت پڑھ ٻیٹھا ہوں، اوندی طرف ݙو چار ڳالھیں تے ڳالھ مکمل۔ نبی سئیں جناب ام ہانی پاک دے گھر آرام فرما ہن، ستے پئے۔ اللہ نے فرمایا، جبرائیل، جی باری تعالیٰ۔ فرمایا، میں یار کوں گھن کے آ، اڄ یار کوں عرشاں تے گھن آ، اساں یار کوں ݙیکھوں تے یار ساکوں۔ سبحان اللہ۔ اللہ سئیں کیویں گھن آواں؟ پروٹوکول نال ایویں کلہے جگا گھدی آواں؟ فرمایا، نہ، نہ، رب دا محبوب ہے، نبیاں دا سلطان ہے، اے او نبی ہے جیندی خاطر کائنات بݨائے، کائنات کوں سجائے۔ ایں کر، جنت چلا ونڄ، پہلے ہک براق دا انتخاب کر، 70,000 فرشتہ نال لا۔ سبحان اللہ۔ ہک براق کوں چݨ، 70,000 فرشتہ نال لا، ول ونڄ میرے یار کوں گھن کے آ۔ جبرائیل آہدے، میں رب تعالیٰ دے حکم دے نال آ ڳیا جنت وچ براق ڳولݨ واسطے۔ جیلے میں آیا، اڳوں براق تاں ہک نہ ہئی، ہزاراں لکھاں براق، یکے بعد دیگر، ہک توں بعد ٻیا سوہݨا، ٻئے توں بعد ٻیا سوہݨا۔ ہݨ اللہ نے میکوں فرمایا، سوہݨے براق دا انتخاب کر۔ میں جیلے براق کوں ݙٹھے، سارے خوش ودے ہن۔ چہل کود وچ ہن، سارے خوش ہن، سارے کوں پتہ لڳ ڳیا ہا کہ اڄ ساݙے وچوں ہک نبی دی سواری بݨسی۔ سارے خوش ہن۔ سبحان اللہ۔ جبرائیل آ کے ݙٹھے، فیصلہ نہیں کر سڳدا کہ کیکوں گھن ونڄاں، کیکوں نہ گھن ونڄاں۔ اللہ نے فرمایا، جبرائیل، ڳیا نہیں نے؟ اللہ سئیں، جنت وچ آیا کر تے براق ݙیہدا کر، براق ݙاڈھے سوہݨے۔ ہک توں ودھ ٻیا سوہݨا ہے، ٻئے توں ودھ ٻیا سوہݨا ہے۔ میں ہݨ فیصلہ نہیں کر سڳدا کیکوں گھن ونڄاں۔ تیں آکھیا سوہݨی سواری گھن ونڄ، براق بڑے سوہݨے ہن۔ جبرائیل دی نگاہ پئی ہے، اچانک جنت دے ہک کونے وچ سارے خوش ہن تے ہک پئے روندا۔ ذرا بیدار ٻیٹھے، سبحان اللہ۔ سارے خوش ہن، ہک پئے روندا۔ جبرائیل اٹھے۔ فرمایا، تیکوں نبی دے آوݨ دی خوشی کائنی؟ فرمایا، خوشی ہے۔ تیکوں پتہ کائنی نبی عرشاں تے آوݨ؟ فرمایا، پتہ ہے۔ فرمایا، سارے خوش ہن، توں کیوں روندا پئیں؟ او کہ اپݨے اپݨے مقدر دی ڳالھ ہے۔ او خوش ہن، انہاں کوں ناز ہے اپݨے حسن تے، انہاں کوں ناز ہے اپݨی جوانی تے، انہاں کوں ناز ہے اپݨی خوبصورتی تے۔ انہاں کوں پتہ ہے کہ ساݙے چوں ہک انتخاب تھیسی مصطفیٰ جان رحمت واسطے، اڄ ہک سواری بݨسی۔ میں روندا ہی ایں واسطے پیاں، کاش کہ او سواری میں ہوواں۔ کاش کہ نبی دی سواری واسطے۔ اڄ جبرائیل کہیں ٻئے کوں نہ چݨے، اڄ میکوں چݨے، اڄ اللہ حکم ݙیوے کہ ہیکوں گھن ونڄ، ایں واسطے روندا پیا۔ جیلے او روندے نا، بعض اوقات رووݨ نال ڳالھ بݨ ویندی ہے۔ سݨدے ٻیٹھے ہیوے کوئی نہ؟ اچھا، تہاݙے کول نا اے ٻال ہی سیاݨے۔ بابا نہ منیندا پیا ہووے نا، اماں نہ منیندی پئی ہووے کوئی ڳالھ، پیسے چھکݨے ہوون، ایویں تھوڑی دیر رو پوسن۔ بھئی انہاں دے رووݨ دی دیر ہے۔ سبحان اللہ، ہولے ٻولو تے، ٻولو تے، ٻولو تے۔ رووݨ دی دیر ہے۔ اچھا، ڳالھ سݨو اے۔ اے ہن مجازی رب، والدین مجازی رب ہن۔ او اے حقیقی رب۔ ایہا ڳالھ تہاکوں سمجھ آ ونڄے تاں تہاݙی چس بݨ ونڄے۔ اگر مجازی رب دے سامݨے ٻال رو پوے، ایہو منی پوندے۔ تے بندہ حقیقی رب دے سامݨے رو پووے۔ لیکن روندا او ہے جیندے اندر کوئی شے ہووے، جیندی وائرنگ سڑی ودی ہووے، اندروں کھاتا چٹ ہووے۔ ذکر نبی کرو ٻیٹھے، قرآن پڑھو ٻیٹھے، کوئی سمجھ نہیں آندی۔ قرآن سمجھ ہونکوں آندے جیکوں نبی نال محبت ہووے۔ ہتھ چا کے سبحان اللہ ٻولو، میں ڳالھ۔ سردار ملائکہ جناب جبریل امین نے ملاقات، ݙٹھے براق کوں، براق کونے وچ روندا پئے، اکھاں وچوں آنسو ہن، ہر اکھ نہیں روندی۔ چار سطراں پڑھاں چا، اگر سبحان اللہ ٻولو چا تاں۔ ہنج قیمتی ہوندی ہے ہر اکھ دی، اکھیں دی خاص پہچاݨ رکھیں، جیڑھی اکھ رووے رب دے خوف کنوں، اوں اکھ دا اچا شان رکھیں۔ سبحان اللہ۔ ہنج قیمتی ہوندی ہے ہر اکھ دی، اکھیں دی خاص پہچاݨ رکھیں، جیڑھی اکھ رووے رب دے خوف کنوں، اوں اکھ دا اچا شان رکھیں۔ تے جیڑھی اکھ رووے یار دے ہجر دے وچ، اوں اکھ دا خاص دھیان رکھیں۔ تے جیڑھی اکھ رووے حسین کیتے، اوں اکھ تے ونڄ قرآن رکھیں۔ سبحان اللہ۔ او سݨدے ٻیٹھے ہی ویکھو۔ سبحان اللہ۔ براق روندا پئے۔ جبرائیل نیڑے آئے۔ فرمایا، کیوں روندا پئے؟ او کہ میرا دل ہئی نبی دی سواری میں بݨاں۔ بس اے جو روݨ دی ڳالھ بݨ ڳئی۔ اللہ نے فرمایا، جبرائیل، سارے گناہ نے، جیڑھا روندا کھڑے ہک گھن ونڄ۔ ہݨ براق نال، 70,000 فرشتے نال آ ڳئے۔ مصطفیٰ جان رحمت جیڑھے حجرے وچ آرام فرما ہن، ٻاہروں آ کے کھڑ ڳئے۔ توجہ ہووے تاں میں اڳلی ڳالھ کراں۔ سبحان اللہ۔ نبی سئیں آرام فرما ہن تے ٻاہروں آ کے کھڑ ڳئے، فرشتے وی نال، جبرائیل وی نال۔ اللہ سئیں، ہݨ نبی تاں ہے اندر آرام فرما، کنڈا کھڑکاواں؟ ٻیٹھے ہی۔ سبحان اللہ۔ کنڈا کھڑکاواں؟ فرمایا نہ۔ آواز ݙیواں؟ فرمایا نہ۔ سݙ ماراں؟ نہ۔ کوئی نہ۔ ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ ٻاہروں سݙݨا نہیں۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ آواز اچی نہیں کرݨی۔ اللہ سئیں، ول کیا کراں؟ فرمایا جی کھڑ رہ۔ سارے فرشتے کوں ٻاہر کھڑا، براق کوں ٻاہر کھڑا، چھت تے چڑھ ونڄ، چھت تے ہک سوراخ کر سوئی دے نکے دے برابر۔ سبحان اللہ۔ ہک ڳالھ سے مبارک، سبحان اللہ اچی ٻولو۔ سبحان اللہ۔ سوئی دے نکے دے برابر کر سوراخ چھت توں۔ او 600 پراں دا مالک سردار ملائکہ جبریل امین، 1,24,000 نبی دا صحابی، اللہ دا قاصد، سدرہ دا رہݨ والا، 600 پراں دا مالک ہے۔ سوئی دے نکے دے برابر سوراخ کر کے ہوندے وچوں لنگھ۔ سبحان اللہ۔ کئی مولوی آہدے، شاہ جی مہربانی کرو، ایݙا وݙا فرشتہ سوئی دے نکے چوں لنگھے۔ میں کہیا، اندھیا قرآن نہیں پڑھا؟ اللہ فرماندے، حتی یلج الجمل فی سم الخیاط۔ میں رب خالق و مالک ہاں، میں چاہواں سوئی دے نکے چوں اٹھ کوں لنگھا سڳداں۔ سبحان اللہ، ہولے ہولے ٻولے، سبحان اللہ۔ سبحان اللہ، بے شک۔ حتی یلج الجمل فی سم الخیاط۔ رب چاہوے سوئی دے نکے چوں اٹھ کوں لنگھا سڳدے تے رب چاہوے پتھراں وچوں اٹھ پیدا کریندے۔ سبحان اللہ۔ اے ڳالھ آ ڳئی، سبحان اللہ ٻولو تاں سݨے۔ سبحان اللہ۔ شعیب علیہ السلام، سݨدے ٻیٹھے؟ سبحان اللہ۔ شعیب علیہ السلام کھڑے، بلکہ صالح علیہ السلام، صالح علیہ السلام کھڑے، قوم آئی کھڑی نال۔ صالح علیہ السلام آکھیا، اوئے خدا کوں ہک منو، میکوں نبی منو۔ انہاں آکھیا، کیوں منوں؟ فرمایا، خدا ہک ہے، میں اوندا نبی ہاں۔ فرمایا، نبی کول معجزے ہوندے، تیرے کول معجزے ہن؟ نبی نے فرمایا، بے شمار ہن۔ او آکھیا، معجزہ ایہو ݙکھا، اے جیڑھے سامݨے پہاڑ ݙیہدا پئیں پتھر، ایں پتھر وچوں ہک کڈھ ݙاچی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں پتھر وچوں کڈھ ݙاچی، ٻاہروں نکلے، جیندی ہوئی آوے۔ اچھا، جے ݙاچی ٻاہر نکلے، بالکل ݙاچی ہووے، جینوئن، کھیر وی اوندا ہووے، سبحان اللہ۔ گوشت وی ہووے، ٹھیک ٹھاک۔ اگر پتھر چوں ݙاچی نکل آوے، تیکوں نبی منیندے، نہ نکلے، توں نبی کہیں نسبت نہیں منیندے۔ بے تکا سوال ہے، انتہائی احمقانہ سوال۔ اے والا تک بݨدے، پتھر چوں ݙاچی نکلے۔ نبی آکھے، کوئی سوال کرو، میں تہاکوں جواب ݙیواں۔ اے کیڑھا سوال ہے؟ حالی ڳالھ چلدی پئی۔ اللہ نے فرمایا، جبرائیل، جی باری تعالیٰ۔ فرمایا، میرے یار صالح نبی کوں آکھ، خاموش تھی ونڄ، جیویں آہدن اوویں کریندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، ہولے ٻولو۔ سبحان اللہ۔ جیویں آہدن اوویں کریندے۔ اگر ایں ڳالھ تے خوش ہن کہ پتھر دے وچوں ݙاچی نکلے، پہاڑ دے وچوں ݙاچی نکلے، میں رب کڈھینداں، ول کلمہ نہ پڑھݨ دے ول۔ ہݨ سݨو، جیڑھے مولوی آہدے نبی کول کیا اختیار ہے، نبی کیا کر سڳدے؟ سݨو، میں قرآن پڑھ کے آہدا پیا، بس صالح علیہ السلام نے ایویں اشارہ کیتے، پتھر پھٹے، وچوں ݙاچی نکلی ہے، زندہ کوکڑے ݙٹھے۔ اگر صالح نبی پتھراں وچوں ݙاچیاں کڈھ سڳدے، اے تے صالح دی شان ہے تے مصطفیٰ دا کیا؟ سبحان اللہ۔ سݨدے ٻیٹھے ہیوے کوئی نہ؟ جبرائیل نکے دے برابر سوراخ وچ لنگھ آئے۔ او جیلے لنگھ آئے، اللہ سئیاں، مصطفیٰ جان رحمت چادر تاݨ کے ستے پئے۔ کیڑھی چادر؟ جیندے بارے قرآن آہدے، یا ایھا المزمل۔ بولی سبحان اللہ دی آواز میں سمجھ گیا۔ یا ایھا المزمل، یا ایھا المدثر، سوہݨی سوہݨی چادر، نبی سئیں تاݨ کے ستے پئے۔ اللہ سئیاں، ہݨ جڳاواں، ہتھ لاواں؟ فرمایا نہ۔ چادر ہلاواں؟ فرمایا نہ۔ ہݨ کیویں جڳاواں؟ فرمایا جبرائیل، ایں کر، اپݨے لباں تے غور کر، تیکوں سارا بݨائم نور دا، تیݙے لب بݨائم کافور دے۔ میرا مصطفیٰ جان رحمت چادر پاتی پئے، اپݨے ایڑیاں مبارک ٻاہر کڈھی پئے، پیراں دے تلوے نظر آندے پئے۔ توں اپݨے سوہݨے سوہݨے ہونٹ رکھ نبی دے قدماں تے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سردار ملائکہ آکھیا، اللہ سئیاں، 1,24,000 نبی دا صحابی ہوواں، اللہ دا قاصد ہوواں، سدرہ تے رہݨ والا ہوواں، بھلا میں نبی دے پیر چماں؟ سبحان اللہ۔ اتھے تاں مولوی نہ چموں تاں مولوی کوں تکلیف تھی ویندی۔ چیتر آ گئے، ہاں، نو۔ میں کہ ڳالھ سݨو، اساں تاں خالی نہ چمنے تے انگوٹھے ہی اپݨے چمنے۔ اگر تیکوں رولا ہے کوئی وݙا، تیکوں علم دا بخار چڑھا ودے، ونڄ پہلے سردار ملائکہ جبرائیل نال ڳالھ کر، اوں اپݨے پیر نہیں چمے، اپݨے ہتھ نہیں چمے، او پیر چمدا پئے مصطفیٰ دے۔ مصطفیٰ جان رحمت دے۔ ساݙے ہنگل دے وݙیرے یاد ہن، بزرگ علماء اہل سنت، چمݨ جے شرک ہوندا۔ او سݨدے ٻیٹھے ہیوے؟ چمݨ جے شرک ہوندا، جبرائیل کیوں چمیندا؟ جبرائیل بھل ڳیا ہا، خالق خود رکیندا۔ سبحان اللہ۔ اے ساکوں جو مولوی آہدے نے، اے خواہ مخواہ چمݨا کوئی فرض ہے، کوئی واجب ہے؟ خواہ مخواہ بریلوی گھاٹے پئے کھڑے وے، آہدے چمو، چمو، چمݨا کوئی ضروری ہے؟ میں کہ ضروری کائنی نا۔ جبرائیل جیلے پیراں تے منہ لیندا پیا، اللہ فرمایا، جبرائیل، اے کم نہ کر، اے ٹھیک کائنی، شرعاً ناجائز ہے۔ اے ٹھیک کائنی۔ سبحان اللہ۔ کیا اللہ رب العزت کوں جائز ناجائز دا پتہ کائنی؟ او خالق مالک ہو کے جبرائیل جیلے لائن قدماں تے اپݨا منہ، سبحان اللہ۔ ٹھنڈک مصطفیٰ جان رحمت دے، حالانکہ نبی سئیں آرام وچ کائنا ہا۔ میں حدیث پڑھدا، لا ینام قلبی، نبی سئیں کݙے ستے ہی کائنی۔ اکھیں بھاویں سم ونڄن، دل رہندا جاڳدا۔ بظاہر نبی سئیں آرام فرما ہن، حقیقت نبی سئیں کݙے ستے نہیں۔ سبحان اللہ۔ جبرائیل قدماں منہ لائے، سرکار نے اکھیں کھولے۔ ہر ویلے اکھیں اڳے کھولسن، سبحان اللہ ٻولو۔ سرکار بیدار تھئے۔ جبرائیل وضو کروائے۔ جنت دا پاݨی نال ہئی۔ توجہ ہے، جنت دا تھال نال ہئی۔ جیلے وضو تھی ڳئے، ہݨ ہک ڳالھ بڑی اہم ہے۔ جیلے وضو تھئے، جتھے سرکار نے وضو کیتے، او پاݨی چلدا پیا ہے۔ سرکار جیلے دروازے توں لنگھے، کنڈا ہلدا پیا ہے۔ سرکار جیلے بستر چھوڑے، بستر گرم پیا ہے۔ بستر دی ہر خوشبو تر و تازہ ہے۔ نبی سئیں عرشاں تے ڳئے ہن تے آئے ہن۔ سبحان اللہ۔ ہتھ چا کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں حدیث پڑھاں۔ کنڈا ہلدا، پاݨی چلدا، بستر گرم ہے۔ چوکھا پندھ ہے۔ چلو آسمانی سفر نہ ناپو۔ اتھوں مکے دو مسجد اقصیٰ پہلے ڳئے۔ ایہو پندھ ݙیکھو۔ سبحان اللہ۔ ہک حدیث ٻئی آئی ٻیٹھی کہ سبحان اللہ ٻولو تاں سݨے نا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ضروری ہے۔ سرکار مسجد حرام توں مسجد اقصیٰ پہنچے، مکے وچ معراج تھئی۔ ایݙا پندھ۔ اڳوں سدرہ تے ڳئے، ست آسمان، بیت المعمور تلے، ول سدرہ تے جبرائیل رک ڳئے، ول لا مکان ٻیٹھے ہیوے۔ ایݙی مسافت کر کے ول واپس ول آئے، ٹائم چوکھا لڳے۔ حالی پاݨی چلدا پیا ہئی۔ شاہ جی ڳالھ سمجھ نہیں آندی، ماں بنا عقل ڳالھ ہی کرے اسے مولوی، ساکوں مرو تیݙی ڳالھ سمجھ نہیں آندی۔ ایݙا پندھ بندہ کرے، پاݨی چلدا پیا، میں کہیا تیکوں سمجھ نہیں آئی۔ اللہ نے ہر چیز جسم بݨائے تے اوندی جان نہیں بݨائی۔ مثلاً مزمل شاہ ہے نا، مزمل شاہ جسم ہے، اے جسم ڈھانچہ، ایندا نام مزمل شاہ نہیں، جیندے وچ روح۔ جب تک ٻیٹھی ہے، ہتھ ہلدے پئے، منہ ہلدا پئے، زبان ہلدی پئی۔ ول ہا مزمل شاہ، ہݨ جسم چ روح نکل ونڄے، کوئی نہ آکھسی شاہ، کوئی نہ آکھسی مفتی، کوئی نہ آکھسی عالم، کوئی نہ آکھسی سید، سارے آکھسن مردہ، میت۔ کیوں؟ جب تک روح ہے میں زندہ ہاں، روح علیحدہ تھی ونڄے میں مردہ۔ سݨو، اللہ نے ہر جسم دی روح بݨائی ہے، ایویں پوری کائنات ہے جسم۔ سبحان اللہ، بولو، مزہ نہیں آیا؟ سبحان اللہ۔ پوری کائنات ہے جسم اور کائنات دی جان ہے محمد مصطفیٰ۔ سرکار جب تک کائنات دے وچ ہے، کائنات زندہ ہے۔ جب نبی کائنات توں جدا تھی ونڄن، کائنات ہی مردہ۔ ہتھ چا کے سبحان اللہ بولو، مزہ نہیں آیا؟ سبحان اللہ۔ جب تک نبی سئیں کائنات دے وچ ہے، کائنات زندہ۔ نبی ہک لمحے واسطے چلا ونڄے۔ سݨدے ٻیٹھے ہیوے؟ سرکار کوں کسے دی اللہ کیا، کوئی پتہ کائنی۔ لیکن جب تک کائنات دے وچ ہن، کائنات زندہ ہے۔ نبی سئیں کائنات چھوڑ ڳئے، کائنات دی جان نکل ڳئی ہے۔ جیڑھا نبی کائنات دی جان ہووے۔ سبحان اللہ۔ بولو، بولو تو یار۔ سبحان اللہ۔ کائنات دی جان نبی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم، جبرائیل نال سرکار سوار تھئے براق تے۔ اچھا، براق تے نبی چڑھے، لغاماں کیندے ہتھ وچ؟ جبرائیل دے ہتھ۔ 70,000 فرشتے۔ اچھا، سیاݨے لوک ٻیٹھے نے۔ تہاݙے وسیب وچ ہک مولوی صاحب عالم بݨے۔